آئون چوان ٿو ته تاريخ ۾ صبح جو يزيد جي نالي سان نه سڃاتا وڃو. يزيد اهو ئي آهي جنهن امامن کي هڪڙي پياس مان ڪڍيو، هڪڙي اڃ مان پاس ڪرايو. اڄ سنڌ اونئين گذري پئي، سنڌ ۾ ڪربلا برپا آهي. Water water everywhere not a single drop to drink انگريز هڪڙي شاعر چيو هو. توهان جا درياء ڀريا پيا آهن، توهان جا ڊيم ڀريا پيا آهن، سنڌ ۾ پاڻي جو ڦڙو ڪونهي. پاڻي ڪونهي، پاڻي ڪونهي، پٽ سڪي ويا. ڪڙيا، ڪيٽيون، ڪٽ سڪي ويا. دلا، گهڙا، مٽ سڪي ويا. ڍنڍون، ڍورا، ڍٽ سڪي ويا. سنڌ سڪي وئي ساري ڙي، باهه اٿي نه ڪنهن ٻاري ڙي. هي اسان کي پيا ماڻهو چون. لاڻا ليون لاهه سڪي ويا، واٽر ويريون واهه سڪي ويا، سنڌين جا ڄڻ ساهه سڪي ويا، قيامت ٿي وئي ڪاري ڙي، سنڌ سڪي وئي ساري ڙي.